السلام عليكم الزلف الاول. ولا ما زلنا مع الجزائريين ودوك نحكي لكم حاجه واش صرا اليوم. راكم تشوفوا هذا الاعلام بوليسيه جوليه صحيتو، بوليسيه جوليه قالوا لي لازم تقلع هذا الاعلام. قلت لهم هذا الاعلام قلت شوفوا ولا لا بتفهموا مليح تطلبوا مني واش بغيتوا. والله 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 ماني قلع الاعلام الجزائري. ديروا واش تبغوا. سي كوا سا فوالا كما عيد المرأة اليوم أعطي كلمة للنساء الجزائريات. أعطي الكلمة للنساء الجزائريات والله. اجا دوك يهضروا اجا تفضلوا على بالكم بلي اليوم عيد المرأة. تفضلي يا بنت الجزائر. انا راني جايه من وهران. من وهران. انسي جيت عندك ديريكسيون عندك. vas-y madame, allez-y. انا معاك. انا ضد بعد الخميس. انا معاك. ان شاء الله تكون لاك ناوي الخير ان شاء الله البلاد ربي يوفقك. امين ان شاء الله. Et ça suffit pas ça. Ça suffit pas ça. On n'est pas juste contre le 5e mandat. On est contre toute la mafia autour du 5e mandat. Toute la mafia qui mal gère le pays. On est tous contre tous. Il n'y a pas que. ما تحضروش في رحمه يا ولاد البلاد وبنات البلاد. Notre système, c'est un cancer. C'est un grand cancer en Algérie. C'est un cancer qui les brache. C'est un cancer. Mais il n'y a pas juste le 5e mandat. Moi, je peur pour toi et pour le peuple. Parce que vous faites l'espoir. Vous faites un grand espoir là. Mais c'est un risque ça. C'est un cancer chez nous. C'est un cancer. Rachid, s'il te plaît, est-ce qu'il y a d'autres plans Parce après que le plan 6? On va faire étape par étape. ستيب باي ستيب. دوقا ما تقلقوا ما والو. على بالكم باللي النظره السياسات تاعي على 20 سنه ان شاء الله ما تقلقوا ما والو. Comment pensez-vous que ça va finir tout ça? Ça va très bien finir Inch'Allah. Quel est votre pronostic? Moi je pense que si on reste dans la légalité, dans le cadre de la Constitution, Inch'Allah يكون الخير برك ان شاء الله. Sur une question تفضل. pour la jeunesse. En 2017, معليش توسعوا شويه معليش. 2016, vous êtes présenté aux élections J'ai présidentielles. essayé, oui, tout à Voilà, fait. en France. Pour défendre les musulmans, oui. ولا ما بديتش tout de suite par l'Algérie. ترى يفضح. باين بلي راك رافد الجزائر في قلبك. دوك نجاوبك. الدستور تعرفوه ولا لا؟ الدستور واش يقول بلي لازم باه واحد يترشح لازم يكون عنده 40 سنه. في 2007 كان عندي 35 سنه. وجدت روحي ندافع على المسلمين. معليش نسقسيك حاجه برك. وي تفضل. حنا رانا كاع كونتر النظام ومانيش كونتر عليك وانني مع الشعب. معليش ما راك كونتر عليا معليش خويا. المشكل اني حاب نسقسيك برك وجاوبني. تفضل. انا ماني حاب نفهم برك. بيان سور تفضل. اني دابري واش راني نسمع في لي ريزو سوسيو راه يقول لك باللي درتوا اجتماع عند سي طاهر ميزون. وي يعطيه الصحه بارك الله فيه. فوالا اسكو قلت لهم باللي عندك البلون بي؟ جامي د لا في. فهمك حاجه ولا لا؟ واحد كيدير السياسه لازم يدير استراتيجيه. ماشي واحد يروح يبرح يقول واش ندير. توتافي كذا ولا لا؟ انا جزائري في فيسبوك. شوف نقول لك حاجه. شوف لي زالجيريان باغ اكزومبل كي تحرك باغ اكزومبل بلاصه الاخرى في الفيسبوك الناس يقولوا لي يا رشيد ما تقولهمش وراك تروح. اجا شوف كانوا يقولوا لي هاك 2016 2017 2018 2019 يا رشيد ما تقولهمش وين تروح. ودوكا على حاجه يعني حساسيه نروحوا نقولوا للناس يا جماعه هذه بلون بي. ما على بالي الشعب الجزائري وحاب يفهم. انا حاجه ما فهمتش. دوك انا ندير تحالف معاك. وي وانت عندك بلون بي وما قلتليش عليه. دوك انا باش ندير تحالف معاك. لا خويا ما درناش تحالف تلاقيتو يعطيك الصحه ماشي كيف باش ديروا واحد كاع تفوتيو عليه باش يروح هو البريزيدون. بصح من بعد ما تفهمناش تعرف لا ما تفهمناش باسكو صرا المشكل تاع السلال اللي قال باللي لو 3 يقدموا الملف تاع الرئيس. الو وخرنا كل شيء قلنا دوكا نكونوا مع الشعب نديروا مظاهره الجمعه ونكونوا مع الشعب. انا نكون معاك الا حبيت نكون معاك وانا دائما كنت معاك ودائما نتبع لي لايف تاعك. تحب نكون معاك
ما تترشحش الانتخابات حتى ينحوا بوتفليقه. هذه قلتها تو سامبلومون. انا قلتها تو سامبلومون ينحوا هنا ومن بعد تترشح انت انا ندعمك. انا قلتها يترشح هاني مهدي ويترشح اكس ولا ايكغيك. خويا زين. المهم ما تترشحش معاهم باسكو هذوك لا مافيا ما تديهاش. خويا زين شوف واش قلت انا واش قلت ما عندهش باش يزيد يكونتيني. يعطيك الصحة. شوف انا واش قلت لو كان لو 13 مارس لو كان مجلس دستوري يقبل ملف تاع الرئيس انا نوخر سي بون خلاص فوالا هذا وين المسيره تاع اليوم في الجزائر. المسيره تاع اليوم في الجزائر باسكو انا نهضروا غير على انا معليش جاوب صحفيه ومن بعد جاوبك لا كيستيون اجوردي كاين مسيره في الجزائر كبيره وتخي كل جماعه نو ماشي دونجوز حاجه مليحه على بالنا باللي بصح ولازم تبقى سلميه. شوف انا ندعم انا نهضروا على الانتخابات 18 افريل اليوم هو الصح باسكو اليوم الشعب الجزائري كاع خارج هم خارجين بالمليون وما على باليش اسكو كيما خرجوا الجمعه اللي فاتت 15 مليون. اليوم سي بلو فور شوف ان شاء الله يخرجوا في 48 ولايه وفي الخارج ضد العهده الخمسه ضد هذا المافيا اللي هنا بصح مالينا راهم تما مالينا يخرجوا مالينا راهم رايحين يخرجوا ونسانا رايحين يكون الخير برك ان شاء الله. صافا بيان سباسي ان شاء الله. صافا بيان سباسي. نهضروا على الانتخابات يجي وقت. لا عندك الحق بارك الله فيك. شوف لازم الشعب يبقى سلمي، لازم يبقى قانوني، لازم يبقى ديمقراطي ولازم يبقى حضاري باسكو العالم راه يشوف واش رانا نديروا وهذا النظام راه يحوس يدخلنا في البير. لازم ما نطيحوش في البير باسكو راكم تشوفوا سويسرا بورتون لا سويس سي ان بي نوتر. شوفوا واش راهم يديروا منعونا بعد نعرفوا وراه الرئيس تاعنا فهموا. Bien sûr, c'est pas normal. Yani, il est pris en otage. Le président algérien est pris en otage en Suisse. Je voudrais bien dire, monsieur Necaz, dire à l'hôpital cantonal, et puis aux Suisses aussi, si jamais on peut les attaquer, si jamais on peut les attaquer en justice, parce qu'ils sont ils sont complices quand même. Le peuple algérien, il aimerait savoir qu'est-ce qui se passe. Ils aimeraient savoir qu'est-ce qu'il y a le président. Pourquoi ils le prennent en otage? Pourquoi ils disent pas تعرف علاه؟ باسكو هذا الرئيس هذا كي كان وزير خارجيه سرق 15 مليار سنتيم وين خباهم هنايا في سويسرا. فوالا يا جماعه راكم تشوفوا سويسرا ولا ما بغاوش يخلونا ندخلوا في السبيطار. راكم تشوفوا وجابوا لنا شحال كان 50 بوليسي avec des civils aussi. فوالا قلت لهم ضعفوا علاه راكم ديروا هاك باسكو هذا الرئيس سرق الدراهم تاع الشعب وخباهم هنا في سويسرا. دي كومبليس فوالا راهم كومبليس معاهم وان شاء الله كي تستقل الجزائر نحاسبوهم. فوالا معليش تفضل ريزونال. ايوا بس ارواحوا نورمال في نبا. François Michel, si c'est pas live. Alors vous représentez qui exactement? Doucement. Al-Hadath. حدث الله يبارك. اروح نورمال. مثل الجزائر. معليش. وي. C'est broché? Oui, c'est broché, mais j'ai pas de raison. On filme. الله يحفظكم ان شاء الله. On filme, oui. Bien sûr, avec plaisir خويا. اوكي شو عم تعمل هون؟ شو عم تعمل موجود هون؟ السلام عليكم. الزول في اللون على بالكم باللي الرئيس الجمهوريه الجزائريه السي عبد العزيز بوتفليقه راه هنايا في المستشفى والشعب الجزائري كامل كان 40 مليون جزائريين بغاو يعرفوا الرئيس تاعنا راه حي ولا راه ميت. عندنا 7 سنين ما كان حتى واحد تلاقى به، ما كان حتى واحد سمع الصوت تاعو، واليوم راهم يقولوا بغاو يرشحوه. هو على بالنا باللي مات ربي يرحمه. والشعب الجزائري من حقه يولي يعرف الرئيس تاعنا لماذا ما راش في الجزائر. رانا في الوقت اللي الله هذه الحكومه السويسريه على بالنا باللي كان ملاير تاع الجزائر هنايا في البنكه هنايا في سويسرا. ان شاء الله يستعقلوا ويخلوا الشعب الجزائري يعرف لو كان الرئيس تاعنا راه حي ولا راه ميت. بس ليش عم تطلب من الحكومه الجزائريه مش من الحكومه السويسريه مش الحكومه الجزائريه؟ الرئيس الجزائري ما راش في الجزائر راه في سويسرا. من حقنا نعرفوا ولا منعونا ندخلوا في المستشفى. حاولت تدخل حضرتك؟ ما بغاوش. نعم ما بغاوش يخلونا نشوفوا الرئيس تاعنا لو كان راه حي ولا راه ميت. على بالكم بلي داخله في السياده الوطنيه. لو كان نشوفوا باللي دوله اجنبيه تمنع الشعب الجزائري يتلاقى مع الرئيس يعني باللي رانا نقلبوا يعني في السياده الوطنيه الجزائريه. يعني اليوم الجزائر ماهيش السياده الجزائريه راهم يقلبوا فيها.
بس في سريه طبيه، هن بيقولوا ما بيقدروا يعطوا معلومات عن مرضى ما كاش السريه الطبيه كي كان مشكل سياسي. يعني هذا الرئيس الجمهوريه من حق الشعب الجزائري يعرف لماذا الرئيس ما راش في الجزائر اليوم، لماذا الرئيس ما يداويش روحه في الجزائر. يعني هذيك خاطره كان يداوي روحه في فرنسا دوكا في سويسرا، يعني فرنسا وسويسرا ما يحكموا في الجزائر، هذه حاجه غير مقبوله. والشعب الجزائري سقسيه سوليه وتشوفوا واش يجاوبك. اتفضلوا يا جماعه. طب انت حضرتك بتعتقد ما لازم يترشح كان على الانتخابات الرئاسيه؟ ما يقدرش يترشح، كيف انسان ما يهدر ما يبان، مستحيل ما يترشح، هذه حاجه غير قانونيه. معليش. السلام عليكم أزول فلان. واليوم العيد المرأة، نشكركم كاع، الله يحفظكم كاع، يعطيك الصحة. راك راجل، الله يحفظك، يبارك فيك. معليش جاوبيها راني نتبع فيك. الله يحفظك. في شكوى هون حدا قدام الشرطة مطالبين يفتحوا تحقيق بعائلة الرئيس بوتفليقة، قايلين انه هن خاطفينه واخذينه ضد ارادته. يعني ما بعرف حضرتك كمان رح تلجأ للشرطة وتطلب انه يتحركوا او كيف؟ الشرطة ما بغاوش باللي ندخلوا هنا في المستشفى، وقالوا لنا لازم نقلعوا الاعلام الجزائري. قلت لهم طلبوا مني كل هنايا امام المستشفى هنا في سويسرا مستحيل. على بالكم بلي الاعلام داخل في السياده الوطنيه. يعني كما اليوم رانا نشوفوا بلي الرئيس الجزائر يعني يقدروا يديروا له واش يبغوا هنايا، يقدروا يديروا له حاجه يقول لهم الاسرار تاع الجزائر، يعني حاجه يعني غير مقبوله. يعني كيف رئيس الجمهوريه الجزائريه راه في سويسرا والشرطه السويسريين يمنعونا باه نتلاقاو مع الرئيس تاعنا؟ يعني ممكن راه مقابضينه. طيب حضرتك حاولت تحكي مع السفاره الجزائريه هون تسالهم معلومات، لانه هن المفروض يعطوا المعلومات مش الحكومه السويسريه. حاولت تتواصل مع السفاره الجزائريه؟ السفاره الجزائريه الله غالب عليها، الله غالب عليها، يطبقوا التعليمات اللي جو من المافيا تاع 40 سراق في البلاد. يعني ما كان لا سفاره لا والو اليوم على بالكم ما كان حتى الرئيس يعني في العالم 2012 ما شفناش الرئيس اللي ما يبانش 7 سنين ما يبانش ويداوي روحه في الخارج. يعني هذا راه وليد الجزائر ولا وليد سويسرا ولا وليد فرنسا؟ خوت بوتفليقه يترعدوا البارحه اليوم عيد المرأة الجزائرية. هو اصله دوريجين هو في الانباء في الانباء الجزائر كتب رساله وتكلم ويعني هنأ النساء الجزائريه. يا رشيد شوفوا العلم تاعنا عاودي زيروا العلامه يا شوف الثقافه. شكرا الفوز شكون زير شويه العلم. شوف معليش رشيد اتفضل خويا. أنا عندي سؤال ليك. اتفضل. رشيد مكاز الميكانيسيا كما سموه في الجزائر، لو كان يترشح دروك ترشح لو كان يديها ان شاء الله وما يبغيش يوخر، كيف يكون رد تاعك؟ شوف هذا رشيد مكاز ولد عمي، حتى زيرته حشمته مع الوالده ربي يرحمها. قلت له على بالك الوالده من 2000 ان شاء الله يوم الجمعه من 2016 كي داروا لي ضربه كيعدلوا الدستور، شيبانيه ربي يرحمها قالت لي انا ما ديش ولد عمك عنده اسم تاعو كيف قلت يا الحاجه، قلت حتى حشمته وزيرته باه قبل يجي معايا. هو كان يخدم في الجي مسكين. بصح ما وجبتيش على السؤال تاعي. يعني هو راه يضحي في حياته وما يبغيش يوخر. شوف درنا هذا هو مشكل. شوف درنا شوف نجاوبوا معليش نجاوبوا ترشح معهم ما تقدرش نجاوبوا معليش. شوف درنا مع النوتير بريه باللي قال باللي انايا لو كان معليش نجاوب مع النوتير سنيه حاجه قانونيه، قال كتب باللي لو كان نديها ان شاء الله يدير منصب نائب الرئيس، انا نولي نائب الرئيس وفي هذاك النهار يسحب وانا نولي رئيس. شوف ولو تخاز ان شاء الله ان شاء الله كي نشوفوا باللي الرئيس ما يترشحش ويقبلوا الملف تاعنا في المجلس السوري نبين هذا الواقع. هي تتفاصل ميكانيسيا خما كادر ولا الماده 120 شو الحل؟ المهم واقف شهر معنا. شوف لازم لا لازم المجلس الدستوري يتطبق الدستور. على بالهم باللي هذا الرئيس ما يقدرش يترشح، وان شاء الله
يريفيزوا الملف تاعو ان شاء الله. Ceux qui composeront معك السيتي إيلو. وي ان شاء الله. عندك الاسماوات تاع دي بيرسون. بيان سور صح كل حاجه في وقتها اخويا. ناس عندهم كفاءات من الجزائر ومن الخارج. الحمد لله راكم تشوفوا انا في مود جوية كنت في الامريكان تلاقيت من الناس ما شاء الله على بالكم عندنا الناس ما شاء الله جزائريين في العالم ما شاء الله وهذو الناس الغفله كما يقولوا. فوالا بصح من القدام ان شاء الله. فوالا تفضلي. حقرونا. Étant donné qu'ils ont déjà changé la constitution par rapport au dépôt de dossiers, s'ils la rechangent avant le 18, il va se passer quoi pour Ils peuvent plus changer la constitution. Non, c'est fini. C'est pour ça que je leur ai fait une belle surprise. D'accord. J'ai une autre question. Blondé. À quoi vous pensez le matin en vous rasant quand vous vous levez? J'ai pas beaucoup. Non, vous savez. C'est à quoi? D'abord, je dis alhamdoulilah, ya Rabbi al-alamin اللي عندي صحتي. Alhamdoulilah. Voilà. Et je pense à mes parents. على والدي ربي يرحمهم. Et je regrette qu'ils sont en Algérie parce qu'il y a عرس ديمقراطي. الشعب الجزائري ما شاء الله راه كل يوم راه يدير لنا عرس ديمقراطي ويعطيهم الصحة الجزائرية. Il y a ma mère, elle vous adore, elle est juste là. Donne-la. الحاجة يعطيكم الصحة على بالكم عندنا بدرتوا لنا حالة. عندنا بديرك ترى شيخ. نقول لهم حاجة. عندنا بديرك. شوفوا والله بارك الله فيكم على بالكم في عندنا سرقوا لي تليفون هذوك وضربوني بصح الشعب جا في دقيقة. كاين الرجال كاين. يعطيكم الصحة وبارك الله فيكم والله صافي. هذيك لا مافيا تاع النبا. معليش ما تخليش روحك تطيح في البير معاهم باسكو هذوك لا مافيا تترشح معاهم ما تديهاش. لا اسمح لي معليش نجاوبك. الفيس 91 داها باسكو الشعب وقف اسكو دار البوفوار دا الغلطه. تعرف شنو الغلطه اللي دارها؟ خوف الشعب. شكون اللي يخوف الشعب؟ الفيس في الهضره تاعو خوف الشعب. كي خوف الشعب الدوله اللي خوفت الشعب بالفيس معاك بس هو تعاو بلوكازيون في الهضره. الحكمه هربت له. راك معايا ولا لا؟ صح في 2019 يعطيك الصحه. الديمقراطيه سيتي تو نوفو. صح اليوم الحمد لله احنا درسنا التاريخ تاع البلاد. ما نديروش الغلطه تاع الفيس في 91 باسكو دخلوا في البير. انا ما دخلونيش في البير يا خويا. Ils n'ont aucune raison de la refuser. ما عندهم حتى سبه قانونيه باه يريفيزوا الملف. نعطيكم حاجه سمعتوا باللي الناس في شلف شكوبيه وكل شيء. انولاو كل شيء رجعوا الراول. والله ما شاء الله. اي فوالا فهم تعرفوا علاه ولا لا؟ باسكو هذا النظام فهم باللي ما كان حتى سبه قانونيه باه واحد يشكي بيا ولا باه المجلس السوري يريفيزي الملف. راشد احنا نخافوا درك ما درك انت كتروح كش ما يديروش. شو يديروا؟ ما تدريش هذا النظام. شوف ارض الله واسعه. شوف يا ولد البلاد شوف انا نخاف من ربي سبحانه وتعالى. كيفاش؟ كابابل يديروا كلش. يلا هو البروبليم البروبليم احنا باش نديروا رئيس البلاد. كاين رجال ونساء ما شاء الله واليوم العيد المرأة. هكذا ولا لا؟ وكنت موت لنا انت راشد كيفاش؟ معليش شو هذا 1.5 مليون ربي يرحمه ماتوا ما قرر رشيد الكاس ما يسوى. شو واش وين نبان مع الشهداء ربي يرحمهم. وين نبان؟ ان شاء الله ان شاء الله يسهل على كل مؤمن ان شاء الله. بريزيدون الى بروسيل. راك سيلفي تاعي يسلفي مع الرئيس تاعنا ان شاء الله. شوفوا يا خوا لازم نقلعوا الخوف. على بالكم هنا من اللي يخافوا من الواحد اللي ما يخافش. وي جو في فو دير كيلكو شوز. النظام هذا فاسد هو بروحه راه خايف. تعرفوا علاه ولا لا؟ على بالو باللي كاش ما يصرى لي حاجه برك العالم كوبلي على بالو باللي هو اللي يقتلني. كاينه منها راسي على بالهم هذا هو الفلوس على بالهم على بالهم كاش ما يصرى ليه هما باسكو سي اللايف هذا هو اللي يخليك يعطيك الصح فريمون يخافوا منه. شفتوا طريق وهران؟ شفتوا طريق وهران كيما كانوا 100 واحد عسكر جدرميه بوليسيه. رشيد اللي على تريبين دو جنيف. شوف لا هضر معاهم خويا لا هضر معاهم خويا يا ولدي البلاد انا ديمقراطي. خويا زيد شوف Ils veulent parler avec vous pas avec moi monsieur Richard. Allez-y monsieur. انا ديمقراطي. كنا ديمقراطيين. اي واحد جزائري يهضر مع الاعلام. معكم بعد. بارك الله فيك. Bonjour monsieur. Bonjour monsieur. Alors j'ai lu vos articles de la tribune de Genève. Quand vous dites que le président serait dans une situation médicale difficile, j'ai une question à vous poser. Est-ce que vous l'avez rencontré?
On a tout fait pour le rencontrer, mais on a des sources très proches. L'avez-vous La rencontré? police m'a empêché de le voir, malheureusement. Donc vous ne l'avez pas rencontré. Donc pas. comment pouvez-vous écrire des choses sans même avoir vérifié cette information? On a vérifié auprès de beaucoup de sources très très proches du dossier. C'est-à-dire? Ah, mais on n'est pas obligé de parler en live là, mais... Ah, vous savez, vous connaissez ma politique, c'est la transparence totale. Ah bah nous on n'a pas de transparence à l'égard de la protection des sources, je sais pas si vous connaissez, on protège nos sources et on protégera corps et âme, rassurez-vous. D'accord, donc vous avez des sources? On a des sources très, très fiables. Très fiables. Et pourquoi la police nous empêche d'accéder à l'hôpital? Demandez-le. Je leur ai demandé. Ils m'ont dit on a reçu ordre de ne pas vous laisser. Bah, je peux pas parler à leur place. Mais c'est pas grave. Vous en pensez quoi, vous, en tant que journaliste suisse? Vous pensez pas que la Suisse est sortie de sa neutralité légendaire? Moi, je ne sais rien. Je suis journaliste, je ne suis pas militant, je Très ne suis bien. pas éditorialiste. J'essaie juste d'en savoir un maximum sur l'état de santé de votre président. Et comment va-t-il alors? Bah, vous avez lu l'article, il va pas très bien, je crois. Mais... Non, mais depuis hier, ça a pu changer. J'ai pas de nouvelles. Vous en avez? Vous êtes monté? Ah, ils ont refusé que j'entre à Ils ont l'hôpital. refusé à la porte d'entrée? Oui, exactement. En bas ou au 8e? En bas, en bas, en bas. J'ai même pas eu le droit de monter l'ascenseur. Peut-être qu'il marche pas l'ascenseur. Il y a des escaliers. C'est monté au 8e étage, Vous êtes arrivé quand? Ce matin, à 10h30. Ce matin, Il y a les journalistes juste. Et vous restez combien de temps? Je vais rester un certain temps. Le temps qu'il faudra? D'accord. Non, ici, aujourd'hui, à Genève, devant l'hôpital, où est censé être le président algérien, pour faire une déclaration qui est liée à son dossier de candidature. Je vais laisser vous filmer alors, vu qu'il y a toute la concurrence qui filme. Je vous écoute. Donc j'ai souhaité venir ici à Genève devant l'hôpital où est censé être le président algérien, M. Bouteflika, dans la perspective de la décision du Conseil constitutionnel algérien le 13 mars prochain de valider ou d'invalider son dossier de candidature. Il va de soi que si le 13 mars, son dossier de candidature est validé par le Conseil constitutionnel algérien, et étant donné son état de santé qui est au minimum très délicat et au maximum mourant, il est évident que je ne pourrai pas continuer à cautionner cette élection présidentielle et je retirerai donc le dossier de candidature de Rachid Nekaz. Vous n'avez donc pas pu monter à cause de la police, mais est-ce que vous êtes en contact sinon avec le patient, tout avec son entourage? Vous savez, le régime algérien nous a habitués à des scénarios bien ficelés. Déjà en décembre 1978, lorsqu'ils ont déclaré la mort de l'ancien président algérien, M. Ouari Boumediene, tout le monde sait qu'il était mort un mois avant. Donc l'Algérie, qui pratique une communication politique qui est héritée du système soviétique, est familière de cette communication où on manipule l'image et on manipule le nom du président de la République pour mentir au peuple algérien. Ils ont tellement l'habitude de mentir qu'aujourd'hui, c'est devenu une affaire internationale et cela, on ne peut plus le cautionner, surtout qu'il s'agit d'une élection très importante pour l'avenir du peuple algérien et on ne peut pas laisser la communauté internationale continuer à mentir au peuple algérien, comme l'a fait l'ancien président français, M. Hollande, qui a dit qu'il avait rencontré le président algérien et qu'il avait été marqué par l'alacrité de M. Bouteflika. Vous avez sans doute vu dans la tribune de Genève aujourd'hui qu'une plainte a été déposée en Suisse par un ressortissant algérien qui profite de la présence de M. Bouteflika en Suisse, excusez-moi, pour qu'on tente d'ouvrir une enquête. Qu'est-ce que vous en pensez? Vous savez, toutes les initiatives de citoyens ou de citoyennes algériens en vue de connaître la vérité sur le véritable état de santé du président algérien est la bienvenue et je salue l'initiative de ce citoyen algérien. Mais ce qui m'inquiète, c'est la position du gouvernement suisse. Tout le monde sait que la Suisse est un pays neutre, mais je constate que la Suisse est sortie de sa neutralité légendaire. La Suisse ne veut pas s'exprimer, vous aimeriez qu'elle s'exprime? Je souhaite que la Suisse reste neutre. Quand des Algériens demandent à connaître l'état de santé, qui est une affaire publique pour un président de la République, il ne faut pas qu'ils mettent 50 policiers à l'entrée de cet hôpital. Ce qui signifie que la Suisse n'est plus neutre. Ce qui est hautement regrettable, surtout si, dans les semaines à venir, il y a un nouveau président. Pour protéger un patient, ça fait quand même partie des... Ce n'est pas un patient, c'est un président de la République et vous savez que le bulletin de santé d'un président de la République doit être public. Ce n'est pas un patient, c'est un président. Et si la Suisse s'entête à continuer à mentir ou à cacher la vérité au peuple algérien,
si je deviens président de la République le 18 avril prochain, sachez qu'il y aura des répercussions diplomatiques avec la Suisse. Merci à vous. قالوا لك رشيد في حال كيما نقولوا حنا زعما ما قبلوكش زعما سمو 13 مارس. الله يحفظكم. شنو ردك فيها سمو الفعل تاعك؟ سي زعما ما قبلوكش زعما سمو 13 مارس. واش هي ردة الفعل تاعك؟ يا ولد البلاد باو واحد شوف باو لا نجاوب نورمال عادي. شوف خويا زيد شوف سقسي واش تبغي. شوف واش من سبه قانونيه ولا دستوريه باه ما يقبلوا ولي شوف هذا ولد عمي. شوف نقول لك ولا لا هذا ولد عمي عمره ما خرج من البلاد ما عنده جنسيه امريكانيه ولا اسبانيوليه. الخطره الاولى انايا خرجوا لنا قالنا انا هو رشيد نقاز ما شو معليش نجاوبوا سبورتيري شبه له العايبه. شوف يبارك فيك عنده خزره واعره ما شاء الله. شوف هو باسبور ما عندوش متزوج مع جزائريه عمره ما سكن في الخارج وعنده 40 سنه وعنده الاستمارات وراه المشكل دستوري ولا قانوني بايري في زود الدوسي تاعو. هيا قولوا لي برك. الله يحفظك. واحد مناظر كيما نتايا رانا معاك بصح هو مش مناظر. خويا عزيز نقول لك ولا لا مش قضيه ميكانيسيا والله مش قضيه ميكانيسيا يكون معليش جاوبك. شوف هو يولي رئيس نهارك خايف منه نهار مناظر نحب واحد مناظر. خويا عزيز نهار انا نولي رئيس ان شاء الله ماشي هو باش تبدل الدستور سي با فاسيل يا ودي سهل في نهار. شوف المجلس الشعبي الوطني ومجلس الامه في نهار خويا نورمال عادي نهار بينهم مع شوف حنا شوف كي عنده الدستور او مع الشعب او مع المجلس الشعبي الوطني ومجلس الامه. حنا نديروه رابي مع المجلس الشعبي الوطني ومع مجلس الامه نورمال عادي ولا مشكل. نهارك خايف نهار بصح هذه نهارك خايف افونتور ما على بالناش كيف راح تخرج. واش بالافونتور بالله راك خايف بالله خايف مستقبل ولادنا بالله راك خايف فهمني برك. عندك تصويره تحكم فيك عندك ضايع المستقبل تاعنا ديجا المستقبل تاع الدراري ماهوش ضايع دوكا بقادر. لا الحمد لله صافا. فاش الحمد لله؟ شوف انا مانيش مع النظام. واش انا نديرو هنايا باش الحمد لله؟ اسمح لي لو كان الحمد لله كنا قاعدين في البلاد. واش انا نديرو هنايا؟ بصح اسمح لي اذا كان نحبوا نحاربوا لو مال ما نحاربوش بلو مال. ورا لو مال هذا ورا لو مال هذا على راني نبين لك بلي انا مال ولا انا سرقت البلاد. الاستمارات الناس دارت فيك ثقه ليك انتيا ديسوا لي انايا. تسمى اي واحد من بعد يجي يحب يقول لك فوالا انا باش نوصل لوبجيكتيف لازمني ندير اي طريقه باش نوصل لوبجيكتيف. دكتور كنت باغي نخرج من المجلس الدستوري ونقول لكم لا غالب كيما ما حفظنا حنا يعطيك الصحه فوالا كيما هاك القوه تاعك في الشارع. خويا انا خويا والله الشعب يفوتي الشعب معاك ماشي في الطريق ماشي في الشارع معايا ولا لا. ماكش انت اللي تروح للرئاسه كي يكون الشعب معاك الرئاسه هي اللي تجيك. شوف خويا انا درت التاريخ. شوف علي بالحاج دها ولا لا؟ علي بالحاج هذيك امور دها ولا لا؟ الشعب كان معاه ولا لا؟ هذيك لا تكنولوجي خويا كي اون اوجوردي صلى على النبي خويا بس انت وصلت لشعبيه كبيره. لا الشعب اقسم بالله علي بالحاج كان عنده الشعبيه اكثر من تاعي. كان ولا لا؟ كانوا يحبوا كان ولا لا؟ وكون يقول لك هذا ما خرجش ولد فوالا يا خويا سيدي ورقه مع النوتير اكتب هذا ولد عمي ضحى حياته مسكين ما يقبل. واش قلت له؟ على بالك ما يشرقط كاع مسكين ما يشرقط كاع. بالك ممكن قلت له على بالك من بعد تبدل ظهرته يبدل حاجه واحده نطلب منك حاجه واحده خويا رشيد. شوف نطلب منك حاجه واحده اجل تجاوبوا معليش نطلب منك حاجه واحده انا رايح. راك تجاوب الا ترشح بوتفليقه ما تترشحش. يا شو ما ترشحش مستحيل مستحيل. شوف يا وحدك انا كاع معك. شوف معليش عنبه يعطيكم الصحه يا ولد الجزائر. شوف خويا هو مسكين خاطي كاع تريسيان مسكين ميكانيسيان خاطي كاع السياسه. هو مسكين الماكله ماشي ياكلها على بالك ولا لا؟ باسكو درت له في واحد لا سيتواسيون كارثه. راك معايا ولا لا؟ هذا ماشي سياسي هذا ما يحوش الكرسي هو انسان بسيط في الدوار نورمال عادي خاطي كاع. هذا تخافوا منه مسكين؟ مش نخافوا منه ما نعرف قالك ما خرجش كيفاه. هذا مواطن جزائري نورمال على ما يخرج خاطي السياسه. واش يدير مسكين خاطي هو راه خايف لو كان يقتلوه له يا ولد البلاد. عندك في الاستقامه ما يدورش عليك. مي بيان سور خويا هذا ولد فاميله هذا ولد فاميله يسكن 100 متر على داري يا خوا 100 متر. تعرفوا 100 متر
100 متر وامه ما شاء الله الله يرحمها بابا ما شاء الله الله يرحمه بابا كان صاحب بابا ربي يرحمهم ما كانش زيكزاك يا الخوا هذا ويت فاميلا هذا برك ان بوان رشيد تفضل. حبيت نقول لك حبيت نعطي اكزومبل لهذا المعارضه هذه تاع الكارطون اللي راهي تضرب في بعضها شغل حنا درك في مومون سونسيبل صح وواحد يقول لك نكاز فيه زيتوت فيه شغل مريحين يضربوا في بعضها شوف اللي يسب لي الدليل اللي يقول لي ايش عندي كاين ان بوان تفضل. حبيت نهضر كش ما سمعتوا انتم مره بن يونس ولا سلال ولا ايا كان هضر في خوه جامي مستحيل على باطل ومتحدين وعلاش حنا على حق تحدين على كادر حنا على حق ويجي واحد يقول لك هذا مهرج يجي الاخر يقول لك اعطاهم فرصه يحاكموه علاه تمد شرعيه للنظام باش يحاكموا واحد وادرس شويه فهمني لا ادرس فهمتني لا ادرس لا درسنا حل شويه من بعد حنا لازم شد نضربوا حنا لازم افهم شو عندي نضربوا مع بعضانا ونتحدوا مع بعضانا شتو كان تعود نشوفك دير في كريم باش تصوفي دولاني معاك حتى من بعد كي نكملوا نهضر مع راهي استعاره بس على بالك علاش راهم يديروا هاك ولا لا؟ نهضر لك على بالك علاش؟ على بالك؟ وي نهضر انا دي ماريونيت تاع ديما مشكوكين في امرهم فوالا عاودها لك؟ لا سمعتك حبيت تعاودها زيد عاود سي دي ماريونيت تاع فوالا انا عندي ان بوان يديروا رواحهم شوف يديروا رواحهم ضد النظام على ما يروحش البلاد هذو الناس علاش انا على نروح البلاد وما يروحوش نعطيك ان بوان خلي سي رشيد خليني نكمل لو بوان تاعي اللي قال لك على الدستور وقال لك انت عن بالك بالدستور 2016 غيروه معليش يكمل برك داروا دستور اسمعني داروا دستور في 2016 على ما قاسم شغل خيطوه كي الكوستيم ميرسي بوكو لا يحفظك خيطوه داروا بونجور صباح الخير صافا راهي ديما قاعد يكمل برك ميرسي مسيو برك رشيد l'Italie d'arrêter de profiter de l'Algérie سمعت خليني نكمل كمل خير داروا دستور في 2016 خيطوه كي الكوستيم على ما قاسم كيما في 96 معنا محفوظنا حنا على الدستور ويجيني واحد ويقول لي كيفاه رشيد ترشحوا عن بالهم واش من دستور كش ما عندنا دستور ما كاينش دستور درك انت دير شوف طريقه اللي يقدر توصل بها للكرسي ديرها ورانا معاك جيب ولد عمك جيب ولد خالك جيب خوك شوف جيب الشعب رانا معاك نهار توصل وتحكم فما نخيط نهار نوصلوا ماشي نوصل انا يدو عاد ما تصفقش خويا يدو عاد ما تصفقش لا ان شاء الله خويا كاين 84 يد 84 مليون يد ان شاء الله ماشي 42 ان شاء الله الله يبارك الانتخابات هذه ما تكون الانتخابات هذه ان شاء الله ان شاء الله Marianne, je dois y aller moi. ان شاء الله يكون مرحله انتقاليه وانت تترشح روحك كرجل حر بلا وليد عمك بلا الاخر لا ما يقدرش مع لا خلاص باذن الله الدستور هذا نحيوه هذاك لا نخلوه كيما هاك وندوها ان شاء الله ومن بعد نعدلوه الدستور شوف لازم نربحوا الوقت لا لو كان ندخلوا معاهم في الانتخابات ماشي معاهم مع الشعب لا الشعب ماهوش حاب الا ولا دخل بوتفليقه من الشعب ماهوش حاب سبا مارشي معليش نعاود وي افيك بليزير Question directe. Je vais juste répondre d'abord au que ça n'a pas marché. On peut faire en même temps, c'est bien dans la foule. Il faut juste parler bien fort comme vous faites. Ok, très bien. Allons-y. Est-ce que vous avez pu voir le patient? Je n'ai pas pu voir, et nous n'avons pas pu voir en tant qu'Algériens le candidat et président de la République, M. Abdelaziz Bouteflika, car les autorités suisses ont refusé, au travers de 50 policiers qui ont fermé l'entrée de l'hôpital. 50 Ah bah regardez, vous les avez pas vus? Pas encore. Ah bah vous allez les voir, je pense qu'ils sont visibles. Donc 50 policiers nous ont empêchés de prendre des nouvelles du président de la République, M. Bouteflika, ce qui est hautement regrettable puisque la Suisse est un pays neutre. Vous savez que le bulletin de santé d'un président de la République est quelque chose de public et donc c'est notre droit en tant que citoyen algérien de connaître le véritable état de santé du président, surtout que la constitution algérienne dit clairement que pour être candidat aux élections présidentielles, il faut être en très bonne santé, chose qui n'est pas le cas. Avec sinon le patient, en tout cas l'entourage qui aurait pu vous donner ce bulletin? Le patient, comme vous le savez, est hors des écrans radars depuis le 8 mai 2012. Personne n'a rencontré le président Bouteflika, personne n'a entendu la voix du président Bouteflika depuis le 8 mai 2012. Son entourage refuse
d'être en contact avec nous ou de donner de l'information, ce qui veut dire qu'il y a évidemment anguille sous roche et donc que le président de la République ne peut pas être candidat aux élections présidentielles. Vous êtes à Genève, son entourage est manifestement à Genève, pas de rencontre de prévu? J'ai tout fait pour avoir des nouvelles et du président et de son entourage. L'entourage refuse catégoriquement toute rencontre et toute information, ce qui veut dire que nous ne sommes pas dans un cadre de transparence, ce qui veut dire que l'élection présidentielle qui s'annonce risque d'être très houleuse, car comme vous le savez, il faut que le président soit en bonne santé pour que le Conseil constitutionnel valide sa candidature le 13 mars prochain. Il est évident qu'à quelques jours de cette deadline, il est manifestement impossible de valider la candidature de M. Bouteflika. Vous critiquez donc la position officielle de la Suisse qui ne s'exprime pas. Vous souhaiteriez que la Suisse dise quoi? Je ne souhaite pas que la Suisse s'exprime. Je souhaite que la Suisse reste neutre et laisse les Algériens demander une réponse à leurs questions, notamment à l'hôpital ici à Genève, concernant la santé du président de la République. On souhaite que la Suisse respecte les lois, respecte le caractère public de l'état de santé d'un président de la République et ne s'immisce pas dans les affaires intérieures algériennes. Je constate aujourd'hui que la Suisse est sortie de sa neutralité, ce qui est, comme je l'ai dit, hautement regrettable. Les Algériens manifestent un peu partout, mais aussi en Suisse, on le voit aujourd'hui. On l'a vu aussi dans nos colonnes, 2 plaintes. Une vient d'être déposée, une ressentissante algérienne souhaite profiter de la présence de M. Bouteflika en Suisse pour qu'une enquête soit ouverte. Qu'en pensez-vous? Je pense que toutes les initiatives d'Algériennes ou d'Algériens en vue de connaître la vérité au sujet de l'état de santé du président algérien est la bienvenue et je salue toutes ces initiatives. Ce que je constate, c'est que la Suisse, qui est la banque du monde, qui regorge des milliards de dollars du gaz et du pétrole algérien, a décidé aujourd'hui de soutenir la dictature du régime de M. Bouteflika contre la volonté du peuple algérien. Vous savez qu'il y aura bientôt des élections en Algérie, il y aura sûrement un nouveau président de la République. Il est évident que si la Suisse s'entête à sortir de sa neutralité légendaire, il y aura des répercussions diplomatiques lorsqu'un nouveau président sera élu à Alger. Merci beaucoup. Merci à vous. نقدر نرجعوا للحوار. تفضل خويا. لانك ختمت اخر كلمه تقول انه هذوما اللي كانوا ينتقدوا فيك سيدي ماريونات دايرين روحهم معارضين وهما يخدموا النظام. اذا انا حاب نقول لك انت كانسان انك تشوف في روحك وانك انت المركز نتاع العالم وانه النضال بدا معك انت وسينتهي معك. يعني الجزائر من دون رشيد نكاز لا تعني شيئا لانه الجزائريين يعرفوا كلهم براو كاين مناضلين كانوا يقمعون وكاين حتى اللي ناداو بخرجات للشارع. الله يبارك. دقيقه برك نكمل لك باش نعرفك براو كاين مناضلين في 2011 حتى اليوم مازالوا يخرجوا للشوارع وقمعوا وسجنوا ويقمعون ويسجنون وحتى الان لما تكون خرجات يبداو بهم هما على حساب ناس اخرين لانه كما يعرف الجميع الحاضر براو كاين صراع اجنحه في العصابة الحاكمة في الجزائر وعندنا 4 أجنحة اللي تتحكم في الجزائر والآن كاين ناس كي سون فريمون دي ماريونات يخدموا لجناح ضد جناح آخر. أما الشعب والحراك واللي كومنتير الموجودين اللي تحب لو تطلع عليهم معليش أنا يقولوا معليش يقولوا أنك أنت تخدم السلطة كما يخدمها البقية بطريقة أو بأخرى لأنه يشوفوا حسب الحوارات أنه لكل من يترشح الانتخابات هزلية معلومة مسبقا نتائجها هو يمد سيروم لهذا النظام والشعب يقول لازم الناس تلتحق بالحراك الشعبي إذا كانوا صح يمثلوا الشعب فلا بد أن يستجيبوا لمطالب الشعب. تفضل ومن بعد ما أعطيك النقطة. زيد فضلك. أنا كما قال سي أحمد ويحيى ويعطيه الصحة أنا مواطن عادي. مش لازم ياكل اسمه لا يرد شعب. اذا انا مواطن عادي. انا هذا واحد من العصابه ما نقولوش سي انا لا ما تفهم المعنى انا نهضر بالمعنى يا اخوي انا مواطن عادي ما عندي والو انا كيما انت هذا ما كان شوف بالك عندك برمي ولا لا؟ عندك برمي؟ ما عنديش برمي ما عنديش حتى اقامه في سويسرا وانا لا جوازي من الجزائر ما عنديش برمي كوندوير
معليش انا نقول لك انا باش لا دقيقه بك اسمح لي جيبي لك ناظر في البلاد قلت لي نجاوب ولا كيف؟ تفضل نجاوب. برمي ما بغاوش يعطوه لي، مات لي 2014 وسرقوه لي في تلمسان. هذه الاولى. زوجه ربحنا شو ربحنا في المحكمه الاداريه، ومن بعد هذاك القاضي اللي طلنا حق من بعد دار قال لا سي بون ريفيزي. شوف انا مواطن عادي خويا، ما عندي والو، ما تعماش كاع راسك. نتوما لي الزوب وبارك الله فيكم. لا نحن جنود، نحن جنود في خدمة الشعب. لي الزوب يعطيكم انا والله والو. شوف عندي متر 83، عندي بالك 76 كيلو مش عارف. فوالا نشرب ناكل. انا نعرف واحد زيد فضلك، انا نعرف باللي واحد راه يشوف بعينه باللي مافيا راه يتسرق في البلاد، راه يتكسر في البلاد، راه يتكسر في المستقبل تاع البلاد، راهي تخلي ولادنا يموتوا في البحر. انا نشوف هذو الناس راهم كل يوم يديروا فيديو ضدي، وانا مواطن عادي وخلوا هذا النظام يسرق. انا اللي يديروا فيديو عليا، انا مواطن عادي، انا ما عندي والو. شوف ما عندي حتى قيمه. شوف الديمقراطيه نجاوبك. تفضل. تفضل. اولا الناس ما جاوش ضدك كشخص، الناس جاو سامحونا شويه باهودو ربي يبارك فيك، جاو كتصرفات لبعض المحسوبين على المعارضه اللي راهم ماشيين الانتخابات مزوره مسبقا، رغم انهم عن بلا مزوره مسبقا. هذه الاولى. ثانيا احنا جنود في خدمه الجزائر، احنا الكاميرات نحتاجوها الا للضروره النضاليه، مش باش نديروا الباس. ما لما تقوليش انك مواطن عادي، رانا كلنا مواطن عادي. لا مواطن عادي. هذه النقطه. النقطه الثانيه مواطن عادي راك تشوف هذه هنايا نقطه مع الشعب. هاك تشوفها بين الشعب نبقوا حضاريين قانونيين سلميين وديمقراطيين. النقطة الأخيرة الفوتو راه شجبة له بلو الفوتو. هاي مثلا لا بوليس ولا لا؟ عشان نشوفوا لا بوليس. اروح فالي فعلوا بيتر. انا شوف سلميه ديمقراطيه قانونيه وحضاريه. فوالا تعرف بك يا دكتور، الله يحفظك. شفتوا لي نظام ولا لا؟ شوفوا لي نظام. شفتوا ولا لا؟ هيا نروحوا السبيطار. بسم الله. هيا روحوا السبيطار. السبيطار ما تساوي. يلا نروحوا. روح رابيد. هيا روح السبيطار. هيا روح السبيطار. هيا ندو خيمجوا لا بوليس. ندو لا بوليس قبل سبيطار. ندو هوبلا. هيا ولا ندخلوا السبيطار ان شاء الله. Bonjour. On voulait avoir la chambre du président Bouteflika, s'il vous plaît. Et excuse-moi, il filme le monsieur là? Oui, on voulait avoir, connaître la chambre.